فهمني. صباح الخير، صباح الخير. يوم الإجازة. أقول لك حاجة، أقول لك حاجة. يوم الإجازة شهر 7 فيها إجازة. ماشي نجيب خط لوح، ماشي نجيب. جيب معي خط لوح. شوية شوية، ما تجيبش معاك. من قالك جيب خط لوح؟ شنو؟ وين خط لوح؟ وين؟ شكلي خليه برا، بعمل بيش. قلت لك ماشي تاخذ خط اللوح، خليها بكرة، خليها العيد. كأنك شوف، قلت لك شهر 7 و4، متفهمنيش؟ مش يوم شهر 9، مفهمتنيش والله. انت مازال صغير، مازال صغير عليك الخط اللوح. جبت معي، لكن نطلبكها واحدة بس. لا لا، حولها. لا لا، شنو؟ قلت لك مش تلعب بيها، خلاص، فهمتني ولا لا؟ خليك في الحول.